مٹھڑے ٻول محمد دے۔ اے سرائیکی ہے نا کہ ہندی ہے؟ اے سرائیکی۔ مٹھڑے ٻول محمد دے، رب دے ڈھول محمد دے۔ ہاں، رب فرمایا میں بخشاں گا، رب فرمایا میں بخشاں گا، پر آؤ کول محمد دے۔ حضرت، ایویں ہے نا؟ ایویں ہے نا؟ ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك، پر آؤ کول۔ ہنجوں دے اتھ خزینے نے او، فقط کلے نہ سفینے نے او، بیمار ظفر جو لاندا وے، کتھائیں نہ رولو مدینے نے۔ رب فرمایا میں بخشاں گا۔ ٹھیک ہے، درست بات ہے۔ رب فرمایا میں بخشاں گا، رب فرمایا میں بخشاں گا، پر آؤ کول۔ رب دے ڈھول محمد دے، مٹھے مٹھے ٻول محمد دے، رب دے ڈھول محمد دے۔ رب دے کل خزانیاں دیاں۔ میرا استاد جی قاری صاحب، اللہ نے حکم ݙتا، فرشتیو، جی مولا، جنت تیار کرو۔ مولا، کیڑھی شے نال؟ سونے تے چاندی دیاں اٹاں نال۔ مولا، گارا کستوری دا۔ مولا، جنت تیار ہو ڳئی ہے۔ اللہ فرمایا، اٹھ مین گیٹ رکھو جنت دے دروازیاں دے۔ مولا، رکھی ڳئے نے۔ اللہ فرمایا، نوری تالے مار ݙیو۔ اللہ، مارے ڳئے نے۔ اللہ سائیاں، چابیاں۔ اللہ فرمایا، میں تے ہتھاں توں پاک ہاں، چابیاں میرے حضور نوں ݙے چھڈو۔ بسم اللہ، بسم اللہ۔ نہیں، سامݨے آؤ، اے کھلا رہا۔ بسم اللہ۔ بسم اللہ۔ اے بزرگاں دے ہتھاں دے نسبت والا لنگر ہے۔ اے بے شک قائد اعظم دی نسبت ہے، ٹھیک ہے۔ جیڑھا حضور دے ناں دے آ ونڄے، پھر ایہدی نسبت ودھ جاندی ہے۔ اے پیسے بندے نوں مدینے شریف گھن ویندے۔ اے پیسہ بندے نوں گمراہ کر ݙیندا۔ اے پیسہ بندے دی اوقات بھلا ݙیندا۔ اے پیسہ ماں باپ دی بے فرمانی کرویندا۔ اے پیسہ بندے نوں رستے توں ہٹا ݙیندا۔ لیکن ایہو پیسہ بندے نوں مدینے شریف گھن ویندا۔ مدینہ شریف، مدینہ شریف۔ تہاݙی چپ ہی بڑی سوہݨی شریف۔ قبلہ، میں پڑھدا ٻیٹھاں۔ رب دے کل، او نقشہ سامݨے ہے نا، جنت بݨ ڳئی، مین گیٹ اٹھ، نور دے تالے، چابیاں۔ اللہ، کہیں کوں ݙیواں؟ اللہ فرمائے، میں تے ہتھاں توں پاک ہاں۔ اللہ سائیں، پھر کہنوں؟ اللہ فرمایا، ید اللہ فوق ایدیہم۔ اوئے اوں سوہݨے کوں ݙیو جیندے ہتھاں کوں میں اپݨے ہتھ آکھاں۔ کاکا، اساں نعت خواناں ہی قبر اچ ونڄݨے۔ جے جھوٹ مار تے لوکاں دے جیباں صفا کیتیاں تے قبر اچ سرکار نہیں آوݨا۔ اگر قرآن و حدیث دے مطابق پڑھݨا ہے، مرݨ توں پہلے سرکار نے زیارت کراوݨی۔ سچی ڳالھ۔ حضرت بلھے شاہ فرماندے نے، پڑھ پڑھ علم تے عالم ہویوں، کدی اپݨے آپ نوں پڑھیا ہی نہیں۔ ہر روز توں وڑدا مندر مسیتیں، کدی من اپݨے وچ وڑیا ہی نہیں۔ ہر روز شیطان نال جنگ کردا، کدی نفس اپݨے نال لڑیا ہی نہیں۔ حضرت بلھے شاہ، اسمانیں اُݙدیاں پھڑدا ہے، جیڑھا گھر بیٹھا ہے اونوں پھڑیا ہی نہیں۔ ہاں، رب دے کل خزانے دیاں۔ اللہ دی قسم ہے، سنی، اہل حدیث، دیوبندی، سارے لوگ حضور دی شفاعت دے دعوے کردے نے۔ جدوں مین گیٹ تے ویسن، سرکار کھڑے ہوسن، جنہاں دے دل وچ پیار ہے، سرکار فرماسن، میں تہاݙی انتظار پیا کرینا۔ جنہاں دے دل وچ حضور دی نفرت ہے، کیڑھا منہ گھن تے ویسن جنت وچ؟ حضرت بلھے شاہ فرمایا، علم پڑھیاں اشراف نہیں ہوندے، جیڑھے ہوندن اصل کمینے، پتل پلیت نہیں بݨدا سونا، توڑے جڑیے لال نگینے، شوم کنوں داد نہیں ملدی، توڑے ہووس مال خزینے۔ حضرت بلھے شاہ، بغیر محمد دے نہیں جنت ملدی، توڑے مریے شہر مدینے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ او رب دے کل خزانے دیاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تہاݙے سے دی میں چاہنا، سبحان اللہ، سبحان اللہ۔ او رب دے کل خزانے دیاں کنجیاں کول محمد دے۔ رب دے ڈھول محمد دے، مٹھڑے ٻول محمد دے، رب دے ڈھول۔ کیݙے مٹھے ٻول ہن حضور دے۔ کیݙے مٹھے ٻول ہن۔ میں قبلہ تہاکوں سبق سݨیندا بیٹھاں، سدھا سدھا رستہ کیتی ویندا۔ کیݙے مٹھے ٻول ہن۔ جدوں بنی اسرائیل دے انبیاء دی واری، ایویں ہتھ چاتے نے، إن تعذبهم فإنهم عبادك۔ قرآن سݨدے چھوڑݨ والے سبحان اللہ نہیں آہدے۔ میرے اللہ، جی میں ہݨے سݨا، إن تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم۔ جے بخش ݙیویں تاں تیرے بندے، عذاب ݙیویں تاں تیرے بندے۔ توں عزیز ہیں، توں حکیم ہیں۔ جݙاں زہرا دے بابے دی واری آئی ہے نا، زمین دے بندے شراب پیتی ہے، اللہ دی نافرمانی کیتی ہے، ماں باپ نوں چھتر مارس، ماں دی بے عزتی کیتی ہے، بھرا نال زیادتی کیتی ہے، ٻئے دا حق غصب کیتس۔ زمین ٻولی ہے، مولا حکم ہووے منہ کھولاں، وݙے وݙے فرعون میݙے اندر مہمان ہے۔ اے ہݨے ݙسائیں نوں، جیں تیݙی نافرمانی کیتی۔ اللہ فرمایا، میری طاقت ہے، إن بطش ربك لشديد، إنه هو يبدئ ويعيد، وهو الغفور الودود ذو العرش المجيد، فعال لما يريد۔ زمین ٻولی، مولا پھر اینوں سمجھیندا کیوں نہیں؟ اللہ فرمایا، پاور ہے، جدوں ارادہ کرے نا عذاب دا، نافرمان نوں سزا ݙیواں۔ مدینے والا گنبد خضرا چ اٹھ کے ہتھ اٹھا لیندا ہے، مولا انہاں دا منہ نہ ویکھیں، میں محمد دا منہ ویکھیں۔ انہاں نوں کچھ نہ آکھیں، میرے منہ دا صدقہ کچھ نہ آکھیں۔ اے نبی دی دعا ہے جو اسی نہ بندر بݨے ہاں، نہ ساݙیاں شکلاں پھٹیاں، ساݙے چہرے سلامت ہن تے حضور دی دعا دا صدقہ۔ ورنہ ماضی پڑھ لو، تورات پڑھ لو، انجیل پڑھ لو، پہلے نبیاں دی امتاں دا مطالعہ کر لو۔ ہاں سݨو، میں کیا بیٹھا پڑھدا تہاݙے سامݨے؟ اللہ اللہ۔ اللہ اللہ، اللہ اللہ۔ او رب بے عیب بݨایا اے، رب بے عیب بݨایا اے، رب بے عیب بݨایا اے۔ ملاں عیب نہ ڳول محمد دے۔ رب دے ڈھول محمد دے۔ آؤ اڳے چلیے۔ مدتاں دیاں آساں لڳیاں نے، مدتاں دیاں آساں لڳیاں نے۔ چلیے کول محمد۔ رب دے ڈھول۔ غالباً میں چوتھا کلام پیا پڑھدا تے ہݨ اختتام والے پاسے پیا۔